رڪارڊ چينل نه آهي. هي چون ٿا ايڏو وڏو صحافي آ، هوشيار آ، توسان فخر ڳالهائڻ ٿو يار. ايس پي کي فون ڪري ان جي رڪارڊنگ ڪندو، مان ڪنهن سان ڪونه ڳالهائيندو، ڪنهن سان ڳالهائيندو به. ڇڏ ماڻهو ڪجهه ڪونه ڪندو هاڻي يار، تون سيڏو وڏو نالي وارو صحافي، ملڪ جو نالي وارو صحافي، تون يار جمعي چگاڙي سان نٿو ڳالهائين يار، چئي ٿي يار. نٿو ڳالهائين ڪنهن سان ڳالهائيندو. السلام عليڪم ناظرين، هم اس وقت ڪراچي ۾ موجود ہیں، هماري ساٿ ناظرين اسان سان گڏ موجود آهي مسٽر ياسر ملوڪاڻي صاحب، تمام سنڌ جي هڪڙي بهتر شخصيت آهي. اچو انهي سان ڳالهه ٻولهه ٿا ڪيون. ياسر صاحب السلام عليڪم. وعليڪم السلام سائين. اڄ سنڌ مارچ جو جلسو ٿيو آهي، توهان به آيا آهيو ۽ هي تقريبن 33 ڏينهن هي مارچ هليو آهي جو ڪراچي پهتو آهي، جو جلسو گذريو گذريو. توهان هتي توهان ڳالهيون ٻڌي ٿورو ٿو ڳالهايو، اڌ منٽ ته ڳالهاء يار، ايڏو نالي وارو صحافي ڳالهائي نٿو يار. نه ٿورو ته ڳالهاء. نه ڳالهائيندو، مائيڪ تي نه ڳالهائيندو. هل مائيڪ هونئن ئي ڳالهاء ڀلا. ٺيڪ. مارچ جي باري ۾ ٻڌاء نه. مارچ جي باري ۾ ڪيئن بس ان کي ڪامياب ٿيڻ جي مبارڪون ڏين ٿا. ٿورو ته ڳالهاء. ٿورو ڄڻي اهي ڇو ڳالهاء ته ڳالهائڻ ۾ ڇا آهي. ڇا ٿو هل ڀلا ڪاري پل جي باري ۾ ٻڌاء جتي تو ڪريو اها پل ٺهي يا ڪونه ٺهي، اهو ڀلا ٻڌاء. هن جو سر کڻائيندي تون. ٻڌاء ٿورو ٻڌاء. اڙي مان نه الاهي پري ڳالهايو. خير يار، اڳي خوار ڪيو ته ماڻهو تان خوار ڪندو. اڙي ٻڌاء نه، انٽرويو ٻڌاء ڪيئن تون مشهور ٿي. هل ٻڌاء نه، اسان ڪٿان سڪرڻ گاڏي ڳوليو. هل تون پنهنجي زندگي جو ٻڌاء ڪيئن پئي تان زندگي. سائين منهنجي زندگي بهترين پئي گذري. شڪيل اڇا هسٽري ۾ پڙهيو. او شڪيل. Thank you so very much. شادي ڪئي اٿس پڇيس شادي. What do you see? يار هي خدا پڙهي ته ٻڌاء صحيح. ضمير ضمير اڳيان ٿي پيسي ڪيڏانهن ٿو وڃي، ڳالهه پوري انٽريو پورو ڪيوس. اڙي سوال ڪريس. ها هن سان گڏ ڪير هوندو آهي جيڪو مشهور آهي؟ سنگر شاعر. نه نه سائين سان ڳالهاء. پاڻ به ڳالهائي. آهي ڪير ڏانهن ڳالهاء يار، توکي ڇا مسئلو آهي يار؟ ڪراچي جو وڏو مشتاق صاحب مشتاق صاحب بلڪل ٺيڪ ٺاڪ لڳو پيو آهي. پرائي ماين جا نالا نه وٺو. ها جلسي ۾ توهان کي روپيو ياد آئي. ها مشتاق سرڪي صاحب سان رابطو. ها مشتاق صاحب روپيي جي باري ۾ ابا ان جي پنهنجي زندگي آهي نه، جهانگيراڻي کي مارائي ٿي لڳي ٿو. ڪاٺوڙ پل، ڪاٺوڙ پل. ها ڪاٺوڙ. ڪيئن توهان کي ماڻهو ڪيتري محبت ٿا ڪن؟ بلڪل محبت ڪن پيا ۽ ڪاٺوڙ جي پل جيڪا ويڊيو وائرل ٿيو آهي، بهترين وائرل ٿيو آهي. سڄي سنڌ ۾ بلڪه سڄي دنيا مان به دوست رابطي ۾ آهن ۽ مون کي گهڻي خوشي آهي جيڪو سنڌ وارا ماڻهو. ياسر مهانگي مهانگائي ٿي وئي ڏاڍي، اٽو ڏاڍو مهانگو ٿي ويو. سائين مهانگائي ٿي وئي. سائين سائين زين شاهه صاحب به هينئر جيڪو مارچ ڪري پيو سنڌ مارچ، ان ۾ بلڪل شرڪت به ڪئي ۽ دوستن به شرڪت ڪئي، هن احتجاج کي ڪامياب ڪيوسين. پيپلن جي گورنمينٽ ڪيئن ٿي ڏسي سنڌ ۾؟ پيپلن ته سنڌ ٻيڙو غرق ڪري ڇڏيو. ڪڏهن کان؟ توهان ته پري ٿيو رڪارڊنگ ڪيو. ها ٻڌاء. ها موڪلائيس. بس ياسر هاڻي منهنجي لاء ڇا ٿو چئين؟ منهنجي لاء ٻه ٽي لفظ جمعو جو ڳاڙي. سڪرنڊ وارن کي پريشان ڪري رکيو اٿس. دوستو هن وقت اسين موجود آهيون ڪراچي پريس ڪلب تي. اسان جو پري پيارو دوست آهي جمعو جگاڙي ۽ هن جو جيڪا به فالوورس آهن انهن کي مان ٻڌائيندو هلان ته هن کي ان فالو ڪندا وڃو، هي جگاڙي ڪم جو ڪندو.